منا بخش۔ مرچی ترون ءِ سرا جنین ہبرا اتاں۔ تئی برات ءَ اشی نوکیں لوگ زرتہ۔ ہئو، مئے دوئینانی زمین ڈگار یک جاگہ، بلے امسال منی زمین ہشک ءُ ویران بنت ءُ منی برات ءِ امسال سبز ءُ آباد بنت۔ من وس کتہ نزاناں چتو۔ گڑا برو وتی برات ءَ جست کن، بل ترا سر ءُ سوج کن، آئی کرا بسک، میار مکن، درآمدے نہ، تئی برات ایں۔ راست گوش ئے تو، من انوں رواں جست کنان ئے۔ یل دے منا، برو۔ رحیم، مرچی منا وتی سیر بوگ ءِ راز ءَ بگوش۔ تو چتو سیر بوتے؟ راز؟ راز دگہ ہچ نی۔ راز منی بہت ایں۔ من ءَ رستہ، شریں وڑے ءَ کارمرز کتہ۔ کجا؟ چہ کجا چی رستہ؟ ما وتیگا درگیجاں۔ تئی بہت؟ تئی بہت کل ایں۔ بر کہیر چیرا۔ آں، گڑا ما رواں درگیجانے۔ ہبرا اشکاں کجا روگا ئے؟ من مزاک آں تئی گوما۔ میران! شدا منا نگیگ کتگا، تو شریں ٹیم بیاتکے۔ پہ ہدائی منا مور، ما وتی بہت ءَ پٹگاں، بر کہیر چیرا کل ایں۔ یل دے منا، ما رواں۔ بر کہیر؟ او، بل منا، ما رواں۔ یک شرطے ءَ من ترا یل کناں۔ اگاں تو بر کہیر ءَ منی ہال ءَ جست ءَ کنے، مرچی وراں، ما سیر نہ باں۔ جستے بکن پرچا؟ منا یل کن، وعدہ جستے کناں۔ برو، اگاں تو جست نہ کو، ما ترا ہر کجا چی درگیجاں۔ وفا ءِ گڈی منزل ءَ گوں پروشتگیں وتی دل ءَ، گوں ساز ءُ زیمل ءُ نالا رواناں۔ کجام دیار اتکگاں کہ تند بستگ مشکلاں، گوں زار رنگیں کندگاں دوچاراں رواناں من۔ شگریں بازارے ظاہر بو۔ واجہ، تئی باگ ءَ چون ایں؟ ہشک ءُ ویران ایں۔ من ہمک روچ چہ آپ دیگ ءَ آں، بلے اے باگ سبز نہ بیت۔ ہمدا سبز انت، پدا گیمریت۔ ما روگاں بر کہیر ءِ درگیجگ ءَ، تئی باگ ءِ جستانی کناں۔ بر کہیر؟ امید کناں کہ شہ درگیجے۔ انشاءاللہ، من درگیجاں۔ تو بر کہیر ءَ گندئے؟ اناں، چیا زاناں؟ تو بزاں بر کہیر ءَ شوہاز ءَ ئے۔ آؤ۔ بر کہیر ءِ درگیجگ آسان نہ انت۔ بلے اگاں تو دیست، گڑا منی جستانی بکن گوں۔ آپ و منی کرا تچگا انت، بلے انگہ منی نیم شاہ ہشکاں و نیم سبزتگاں۔ شر انت، لازم من جستے کناں۔ تو کجا روگا ئے مردک؟ بر کہیر ءَ وتی بات ءِ شوہازا۔ منی بات ہمودا کل انت۔ چوش بگوش، اگاں تو دیست منی جستانی بکن۔ من اے بہارگاہ ءَ ہرچی وراں، چراں، بلے پہ زور بہ نہ باں۔ بس شر انت۔ بر کہیر، منی بات ادا کل انت، گندے؟ او آبلائیں مرد، تئی بات ہچبر ہاکاں کل نہ بتا۔ تئی بات تئی باتنا کل انت۔ اناں، منی براتا گوشتا، ہمدا کل انت۔ تو چو کن، انو برو۔ تئی بات تئی پشتا کیت۔ باور کن۔ اصلی؟ گڑا من دلجم بہ باں؟ تو منی باتا راہ دیئے؟ او، دلجم بو۔ شر، من رواں، تئی باز باز منت واراں۔ میران، تو چیزیا بے ہیال ئے، منی خیالا ترا پہ من لہتیں جست گوں۔ ہو، ہو، من بے ہیالاں۔ من راہا یک بادشاہے یا تئی وڑیں درچکے، یک اپسے و یک سیاہ مارے دیت۔ اشاں لہتیں جست منا گون کو پہ تو۔ جستاں گڑا پدا مبر گوں، جستاں بکن۔ ہاں، گڑا ما برواں، تو منی باتا راہ دیئے؟ آؤ، برو، پشتا ہچ چک مجن۔ درچکا گوشت، ترا واہندے لوٹی، تو بے واہندے چوش ئے، ترا واہندے بہ بیت، پہ ترا سوار بہ بی، بچارینی تو پدا پہ زور بے۔ گڑا بیا منی واہند بو، منا بزور سوار بو۔ اناں، منی کرا انچو ٹیم نیست، منی بات منی انتظار انت۔ ما درچکا تئی جست کتاں۔ درچکا گڑا چے گوشت؟ درچکا منا گوشت، تئی ہشکیں نیمگا ہزانگے کل انت۔ یک ضرورت مندے اے خزانہ بزوریت، در بکنت، تئی شاہ پدا سبزاں۔ گڑا در کنی بزوری۔ منی کرا ٹیم نی، منی بات پیداکیں۔ درچکا گوشت، ترا کلماٹیں چکے استیں، وتی چکا سور بدے۔ تو کہ وتی چکا سیر دے، تئی باگ پدا سبزی۔ گڑا تو منی زامات بو، منی چکے گوما تو سور بکن۔ اناں واجہ، منی بات منی لوگا انتظارا انت۔ تئی کلوہ من درچکا داتاں۔ سکا گپ کاں، مرچی گوات ترندے، منی گوش نزوراں۔ درچکا گو تو آبلائیں مردے بور تئی شد رو۔ تو چی گو؟ منی گوش نزوراں، من اشکناں، پدا بگوش۔ من گو درچکا گوشتا یک آبلائیں مردے بور تئی شد رو۔ من پیراں، منی گوش نزوراں، من انگہ نہ اشکنگاں، تو کمے نزیکا بیا۔ اللہ رحم۔ اے و کر ایں۔ من گوشگا ہاں کہ درچکا گوشت کہ تو۔ عقلا چہ کار گوں ملا نواباں۔